ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2025-يىل، 5-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئاۋۋال قىسقا خەۋەرلەر، ئۇنىڭدىن كېيىن يازما خەۋەرلەر. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تۈنۈگۈن سەيشەنبە كۈنىمۇ؟ سەيشەنبە كۈنىدە، تۈنۈگۈن ئەمەس، سەيشەنبە كۈنى ئىكەن. گولدېن دوم دەيدىغان بىر راكېتادىن مۇداپىئە كۆرۈش سىستېمىسىنى ئېغىزغا ئاپتۇ. بۇنىڭ بىلەن بۇ پىرېزىدېنت دونالد ترامپ ئېغىزغا ئالغان بۇ راكېتادىن مۇداپىئە كۆرۈش سىستېمىسى توغرىسىدا بىرىنچى بولۇپ ئىنكاس قايتۇرۇپ، نارازىلىقىنى ئىپادىلىگەن كىشى كىم؟ دۆلەت قايسى دېسىڭىز، يەنە جۇڭگو دۆلىتى، ۋەتەنداش. قىزىق گەپ، ھە، قىزىق گەپ. شۇنىڭ مۇناسىۋىتى بىلەن ھازىر بۇ سىستېما، بۇ راكېتا سىستېمىسىغا پۈتۈن دۇنيا دىققەت، نەزەر تاشلاپتۇ. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى كانادانىڭ يېڭى ۋەزىرى، سايلانغان يېڭى ۋەزىرى كانى، مەن بۇ راكېتا سىستېمىسىغا مەبلەغ سالىمەن دەپتۇ. ئەمدى ھازىرقى ئۇرۇش بولىدۇ، تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش بولىدۇ، يەنە قايسى بىر يەردە دۈشمەن دۆلەت ئىران، جۇڭگو، روسىيە دەپ تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بۇنچىۋالا زور بىر قۇرۇلۇشنى، ھەربىي ئىشلار قۇرۇلۇشىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشى، ۋەتەنداش، ھەقىقەتەن بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. ئەۋۋەل سىلەرگە باشلايلى. قىسقا خەۋەرلەر. ئېكراندا. جۇڭگو كومپارتىيەسىدە ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ. يۇقىرى قاتلامدا ۋەتەن خائىنى جىنايىتى ئوتتۇرىغا چىقتى. جۇڭگودا 10-ئايدا زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئەسلى ماۋزۇ. جۇڭگو كومپارتىيەسىدە تۇيۇقسىز ئۆزگىرىش يۈز بەردى. دوستى كەينىدىن پىچاق ئۇردى. تەيۋەنگە قاراتقان سىياسەتنىڭ رامكىسى ئۆزگەردى. كەينىدىكى سەۋەبلەر نېمە؟ 10-ئايدا يۈز بېرىدىغان زور ۋەقە تەيۋەن مەسىلىسىگە تەسىر كۆرسىتەمدۇ؟ ئۈمىد ساداسى، 1 سائەت ئىلگىرى، 5-ئاينىڭ 22-كۈنى، يوتۇق. بۇ قىسقا خەۋەر ئىنتايىن مەزمۇنلۇق قىسقا خەۋەر ئىكەن، بۇنىڭ ئىچىدە دىققەت قىلىڭ. دوستى كەينىدىن پىچاق ئۇردى، يەنى جۇڭگونىڭ دوستى كەينىدىن پىچاق ئۇردى. ھازىر جۇڭگونىڭ دوستى بىرى ئىران، بىرى روسىيە. بۇنىڭ ئىچىدە قايسى دوستى كەينىدىن پىچاق ئۇردى؟ بۇنى ئاڭلاشقا ئۈلگۈرەلمىدۇق، ئەتە كۆرىمىز. بۇ ناھايىتى ئېغىر مەسىلە جۇمۇ، جۇڭگو. ھازىر جۇڭگو ۋەزىيىتىنى ئېيتقاندا، دوستى كەينىدىن پىچاق ئۇردى دېگەن گەپ بۇ. ناھايىتى ئېغىر مەسىلە، ۋەتەنداش. ئۇنىڭدىكى 10-ئايدا ئۆزگىرىش يۈز بېرىدۇ. بىز نېمە دەپ كېلىۋاتىمىز؟ 6-ئاي دېدۇق، 7-ئاي دېدۇق، 8-ئاي دېدۇق، پەقەت 9-ئاينى ئېغىزغا ئالمىدۇق. ئۈچىنچى ئومۇمىي يىغىن دېدۇق، تۆتىنچى ئومۇمىي يىغىن دېدۇق، بۈگۈن ئەمدى 10-ئاي. 10-ئايدا زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ دېدى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، بۈگۈن پارتلاپ چىققان بىر خەۋەر. شى جىنپىڭ ئاخىرقى چەك يېتىپ كەلدى. يەنى شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشىدىغان، سەھنىدىن چۈشىدىغان ۋاقتىغا ئاخىرقى چەك يېتىپ كەلدى. دۇنياغا نەزەر. رۇڭيەن، 5-ئاينىڭ 22-كۈنى، يوتۇب. يەنە بىر خەۋەر. جۇڭگونىڭ كېلەر قېتىملىق كىرىزىسى يېتىپ كەلدى. دېمەك، بۈگۈن ياكى ئەتە، ياكى ئۆگۈنلۈككە. ھازىر ئالدىمىزدا كىرىزىس، سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، جۇڭگودىكى كىرىزىس، پارتىيە ئىچىدىكى ئۆزگىرىش، ئارمىيە ئىچىدىكى ئۆزگىرىش، ھوقۇقىدىن قالدى، ئىستېپا بېرىشكە تەييارلاندى، ئىستېپا بېرىدۇ، 10-ئومۇمىي يىغىندا، ۋاي، تۆتىنچى ئومۇمىي يىغىندا دېگەندەك گەپلەرنىڭ ھەممىسىنى سىلەرگە سۆزلەپ بولدۇق. ئەمدى بۇ يەردە تەختتىن چۈشىدىغان ۋاقىت چېكىدىن ئېيتقاندا، شى جىنپىڭ ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. يېڭى بىر كىرىزىس شۇ مۇناسىۋەت بىلەن جۇڭگوغا يېتىپ كېلىۋاتىدۇ. 5-ئاينىڭ 23-كۈنى يۇتۇب، ئۈمىد ساداسى. يەنە بىر خەۋەر. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون تەيۋەن مۇستەقىللىقىنى قوللىدى. ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا ئىستىخبارات باش ئىدارىسى مۇنداق مۇقىملاشتۇردى: جۇڭگو كومپارتىيەسى تۆتىنچى ئومۇمىي يىغىننى، بەشىنچى ئومۇمىي يىغىننى بىرلەشتۈرۈپ ئاچىدۇ. بۇ يىغىنلاردا چوقۇم بۇ يىل 10-ئايدا ئېچىلىدۇ. باشتا نېمە دېدۇق؟ 10-ئايدا زور ئۆزگىرىش بولىدۇ دېدۇق. ھازىر ھەم تۆتىنچى ئومۇمىي يىغىن، بەشىنچى ئومۇمىي يىغىن بىرلەشتۈرۈلدى. بۇ يىغىن قاچان؟ 10-ئايدا دەيدۇ. 10-ئايدا ئۆزگىرىش بولىدۇ. تۆتىنچى، بەشىنچى ئومۇمىي يىغىن 10-ئايدا ئېچىلىدۇ. ئاخبارات نۇقتىلىرى، لى مۇياڭ، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. بېيجىڭدا ئېقىپ يۈرگەن سىرلىق گەپلەر ۋە 60 كۈنلۈك پىلان. 2025-يىل 7-ئاينىڭ 18-كۈنى شى جىنپىڭ سىياسىي سەھنىدىن چۈشىدىغان كۈن. شۇنداقلا شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىدىغان كۈن. ئېسىڭىزدە بولسا، 7-ئاينىڭ 18-كۈنى شى جىنپىڭ تەختتىن چۈشىدىغان كۈن، شۇنداقلا شى جىنپىڭنى بىر تەرەپ قىلىدىغان كۈن. تەنقىد، سۇ شاۋخۇا، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. ئېكراندا يەنە بىر خەۋەر. 1 مىليارد 400 مىليون خەلق قازان قاينىغاندەك. قازان قاينىغاندەك پۇرۇقلاشقا باشلىدى. قايناشقا باشلىدى. قوزغىلاڭ، توپىلاڭ جۇڭگوغا يېتىپ كەلدى. شى جىنپىڭنىڭ سىياسەت ساھەسىدىكى ئۆمرىگە پەقەت 60 كۈن ۋاقىت قالدى. بۇنى كۆردىڭىزمۇ؟ 60 كۈن. ھېسابلاڭ، بۈگۈن 22، 5-ئاي، 6-ئاينىڭ 22-كۈنى. 2 ئايدا 60 كۈن. شى جىنپىڭنىڭ سىياسەت سەھنىسىدىكى ئۆمرىگە پەقەت 60 كۈن ۋاقىت قالدى. ئەسلى ماۋزۇ، 1 مىليارد خەلق ئىسيان كۆتۈرىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشىغا سىگنال چېلىندى. ئۈمىد ساداسى TV، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇق، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. گولدېن دوم، باشتا ئېيتتۇققۇ، پىرېزىدېنت دونالد ترامپ ئېلان قىلدى. گولدېن دوم راكېتادىن مۇداپىئە قىلىش سىستېمىسى. بۇ يازما خەۋەركەن، مۇنداق ئاڭلايسىز بۇنى، ۋەتەنداش. ئىنتايىن قۇدرەتلىك پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاشكارا ھالدا شى جىنپىڭغا قارشى تەرەپ تۇرۇپ گەپ قىلدى. ماۋزۇنىڭ ئاخىرى جۇما. گولدېن دوم ئىنتايىن قۇدرەتلىك ھەربىي قورال ياراغ دېسىڭىز بولىدۇ ئەمدى، راكېتادىن مۇداپىئە قىلىش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاشكارا ھالدا شى جىنپىڭغا قارشى تەرەپتىن گەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 22-كۈنى ABC خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ گولدېن دوم، يەنى يەر شارى راكېتادىن مۇداپىئە كۈرەش پىلانىنى ئېلان قىلدى. 100 مىليارد 750 مىليون دوللار سەرپ قىلىنغان بۇ قۇرۇلۇش خەلقئارا جەمئىيەتنىڭ كەڭ تەرەپتە دىققەت قىلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگو تاشقى ئىشلار باياناتچىسى ماۋنىڭ مۇنداق كۆرسەتتى: بۇ پىلان بويىچە تاشقى ھاۋا بوشلۇقىدا كەڭ كۆلەمدە ئۇرۇش قىلىش ۋاسىتىسى ئوتتۇرىغا قويۇلدى. جۈملىدىن، تەتقىق قىلىش، ئورۇنلاشتۇرۇش، ئوربىتىدا توسۇۋېلىپ زەربە بېرىش، ئۇچۇپ كېلىۋاتقان راكېتانى ئوربىتىدا توسۇۋېلىپ زەربە بېرىش سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇش، ئېلىپ بېرىشنى ئوتتۇرىغا قويدى. ناھايىتى كۈچلۈك ھۇجۇم قىلىش خاراكتېرىگە ئىگە. تىنچلىق ئۈچۈن ئىشلىتىشنى تەشەببۇس قىلىش پىرىنسىپىنى ئۆز ئىچىگە ئالغان ھاۋا بوشلۇقى شەرتنامىسىغا خىلاپلىق قىلدى. يەنى ماۋنىڭ باياناتچى جۇڭگونىڭ دەۋاتىدىكى، ھازىر پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى مۇشۇ شەرتنامىگە خىلاپلىق قىلدى دەيدۇ. ھاۋا بوشلۇقىنى ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرۇش ۋە ھەربىي تەييارلىقلار مۇسابىقىسىنى ۋە بۇ خەتەرنى كۈچەيتىۋېتىپ، خەلقئارا بىخەتەرلىك ۋە ئۇرۇش تەييارلىقىنى چەكلەش سىستېمىلىرىنى تەۋرىتىدۇ. مۇشۇ راكېتا سىستېمىسى ياكى مۇداپىئە كۈرىشى سىستېمىسى خەلقئارا دەيدۇ، ئۇرۇش تەييارلىقىنى كەسكىنلەشتۈرىدۇ. خەلقئارا دەيدۇ، ئۇرۇش تەييارلىقلار مۇسابىقىسى خەتىرىنى ئۆرلىتىدۇ ۋە كۈچەيتىۋېتىدۇ. شۇنداقلا ھاۋا بوشلۇقىنى ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرىدۇ. بۇ جۇڭگو تەرەپ باياناتچىسىنىڭ دەۋاتقان گېپى. بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپ تېخى بۇ بايانات جاۋاب بەرگىنى يوق. لېكىن ئاخىرىدا ئاڭلايسىز، ۋەتەنداش. قۇرۇلۇش مەبلەغ سېلىشنى ئويلىشىۋاتىمىز. شۇڭا كانادانىڭ ۋەزىرى كارنى مۇنداق كۆرسەتتى، بىز دەل ھازىر گولدېن ھوم يا گولدېن دوم قۇرۇلۇشىغا مەبلەغ سېلىشنى ئويلىشىۋاتىمىز. گولدېن دومنىڭ نىشانى بىر نەچچە يۈز دانە يەر شارىنى ئايلىنىپ ئۇچىدىغان سۈنئىي ھەمراھ ئارقىلىق تورلاشقان سەزگۈر ئەسۋابلار ئارقىلىق توسۇۋېلىشنى تاماملايدىغان، مەسىلەن، دۈشمەن تەرەپ راكېتالىرى جۇڭگودىن، ئىراندىن، چاۋشيەندىن ياكى رۇسىيەدىن كېلىدىغان راكېتالارنى توسۇۋېلىپ زەربە بېرىدىغان سىستېمىدۇر. بۇنىڭ نېمە خاتاسى بار؟ قايسى قانۇنغا خىلاپلىق قىلىندى؟ قايسى ئەھدىنامىگە خىلاپلىق قىلىندى؟ جۇڭگولۇق ماۋۇ خانىم. پىرېزىدېنت دونالد ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بۇ خەۋەرنى ئېلان قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خەلقىگە شۇنداق ۋەدە بېرىمەنكى، بىز ئىنتايىن سەزگۈر راكېتا مۇداپىئە سىستېمىسى قۇرۇپ چىقىمىز. دۆلىتىمىز تۇپرىقىنى چەت ئەل راكېتالىرىنىڭ ھۇجۇمى ۋە تەھدىتىدىن قوغدايمىز. شى جىنپىڭ تەختتىن چۈشكەندىن كېيىن، يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شى جىنپىڭ تەختتىن چۈشكەندىن كېيىن سىياسىي ئىسلاھات چوقۇم ئېلىپ بېرىلىدۇ. جۇڭگودا ئىسلاھاتچىلار ۋېن جياباۋنىڭ سىياسىي ئىسلاھات لايىھەسى ئوتتۇرىغا چىقتى. تۆتىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن ئالتە نەپەر كىشىدىن سىياسىي ئىسلاھات گۇرۇپپىسى تۈزۈلىدۇ. خۇ جىنتاۋ ۋە ۋېن جياباۋ، جاڭ يۈشيا، زېڭ چىڭخۇڭ، خۇ چۈنخۇا، ۋاڭ ياڭ. ئالتە نەپەر كىشىدىن ئىسلاھات گۇرۇپپىسى قۇرۇلىدۇ. ياۋ شۆجيا، ئاپتورى ياۋ شۆجيا، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. مۇشۇ ئالتە نەپەر كىشىدىن جۇڭگودا ئېلىپ بېرىلىدىغان سىياسىي ئىسلاھات گۇرۇپپىسى قۇرۇلىدىكەن. بۇ كىشىلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى تۆۋەن رەھبەرلىرى ۋە ئەزالىرى. ھازىر قارىغاندا ئىسلاھات ئېلىپ بېرىشمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىشى. ئۇيغۇرىستاندا جازا لاگېرى قۇرۇشمۇ، ئۇيغۇرلارغا زەربە بېرىشمۇ، ئۇيغۇرلارنىڭ ئىچكى ئورگانلىرىنى كېسىۋېلىشمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىشى. دەل مۇشۇ رەھبەرلەرنىڭ ئىشى. بۈگۈن بۇ رەھبەرلەر ئىسلاھات ئېلىپ بارىدىكەن، يەنە جەم بولۇپ ئالتە كىشى بىر گۇرۇپپا بولىدىكەن، جۇڭگودا سىياسىي ئىسلاھات ئېلىپ بارىدىكەن. ئۆتكەندىكى ئىسلاھات ئىقتىسادىي ئىسلاھات. سوۋېتلەردە يۈز بەرگەن قايتا قۇرۇش ئاۋۋال سىياسەتتىن، سىياسىي ئىسلاھاتتىن باشلاندى. جۇڭگودا باشلانغان ئىسلاھات ئاۋۋال ئىقتىسادىي ئىسلاھاتتىن باشلاندى. يولىنى كېسىۋالدى. كانىيىنى بوغۇۋالدى. تەرەققىيات ۋە ئىلگىرىلەش ئۈچۈن تاشلانغان ھەر بىر قەدەم جۇڭگودا پۇتى كىچىك تەتەيلەرنىڭ پۇتىغا ئوخشاپ قالدى. پۇتى كىچىك تەتەيلەر سىلەر كۆرمىگەن، ۋەتەنداش. بىز بالا ۋاقتىمىزدا كۆرگەنتۇق. پۇتى قانچىلىك بۇ تەتەيلەرنىڭ دېسىڭىز، مانا مۇشۇنچىلىك بار. مۇشۇنچىلىك. ئالدىغا بىر قەدەم مېڭىش ئۈچۈن توخۇدەك ئالىدۇ، پۇتىنى توخۇدەك ماڭىدۇ. ئادەمدەك ماڭالمايدۇ، پۇتى كىچىك تەتەيلەر. مانا مۇشۇنچىلىك. ھازىر بۇ تەتەيلەر ئىلغارلىشىپ، تەرەققىي قىلغان بولۇپ، بۇنداق پۇتىنى بوغىدىغان تەتەيلەر يوق، ھازىر يوق. ئاشۇ پۇتى كىچىك تەتەيلەرگە ئايلاندۇرۇپ قويدى جۇڭگونىڭ ئىقتىسادىنى. چۈنكى ھوقۇق بوغۇۋالدى. ئىسلاھات ساھەسىدە سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىپ، كېرەك بولغان ئەركىنلىكنى جەمئىيەتكە بەرمىسەڭ، ئىقتىسادىي ئىسلاھات دېگەننىڭ ئۆمرى كۆتە بولىدۇ. مانا بۈگۈنكىدەك. ئىقتىساد ئەركىنلىك، سىياسەت ساھەسىدىكى ئەركىنلىك بىلەن ئىقتىسادنىڭ تەرەققىياتى بىر گەۋدىلەشكەندە، ئاندىن دۆلەت دۆلەت بولىدۇ. ئاندىن ئىشلار ئىش يۈزىدە ئىشقا ئاشىدۇ. نېمە دېدۇق ھازىر؟ سەككىز، نېمە، ئالتە نەپەر كىشىدىن ئىسلاھات گۇرۇپپىسى قۇرۇلىدۇ. يەنە بىر خەۋەر، جىددىي خەۋەر. ئامېرىكا تەيۋەن بىخەتەرلىك شەرتنامىسى ئىمزالىنىش ئالدىدا تۇرىدۇ. ئامېرىكا ئەسكەر چىقىرىپ تەيۋەننى قوغداش مۇقىملىشىپ بولغان ئىش. شىمالىي ئامېرىكا ۋاڭلۈي. ئاپتورى شىمالىي ئامېرىكا ۋاڭلۈي، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. گېرمانىيە تۇيۇقسىزلا تەيۋەننى قوللىدى. باشتا نېمە دېدۇق؟ ماكرون. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون تەيۋەننى قوللىدى. ئەمدى مەيەردە گېرمانىيە تۇيۇقسىزلا تەيۋەننى قوللىدى. جۇڭگو نەق مەيداندا ئۈستەلگە ئۇرۇپ ۋارقىرىدى. بەلكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولۇۋاتقان ئىش بولسا كېرەك، ۋەتەنداش. جۇڭگو ۋارقىرىدى، ياۋروپا نېمىشقا تۇيۇقسىزلا تەيۋەن مەسىلىسىگە قول سالدى؟ شاۋلو. فىلىم ئىشلىگۈچى شاۋلو، 5-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. خۇ جىنتاۋ ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. جۇڭگونىڭ سابىق رەئىسى خۇ جىنتاۋ ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا شى جىنپىڭنىڭ پۈتۈنلەي ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلدى. خۇ جىنتاۋ تەلەپ قىلدى. مەن تۈنۈگۈن مىسالغا ئالغانتىمغۇ سىزگە. 2022-يىل 5-ئاينىڭ 16-كۈنى. پارتىيەنىڭ 20-نۆۋەتلىك قۇرۇلتىيى. لى جەنجۇ، يەنى شۇ ۋاقىتتىكى سابىق جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى. بۇ خۇ جىنتاۋنىڭ يېنىدا ئولتۇردى، قولىدىكى ھۆججەت قەغەزنى تارتىۋالدى لى جەنشۇ دېگەن. شى جىنپىڭ يان تەرەپتە قاراپ ئولتۇردى. ئۇنىڭ ئۇ تەرىپىدە ۋېن جياباۋ، بۈگۈنكى ۋەزىر، قاراپ ئولتۇردى. مەن دېدىمغۇ، شۇ ۋاقتىدا خۇ جىنتاۋنى شۇنداق خورلىغان ئىدى شى جىنپىڭ. ئەمدى بۈگۈن نېمە دېدى؟ خۇ جىنتاۋ ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا شى جىنپىڭنىڭ پۈتۈنلەي ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلدى. كىم؟ خۇ جىنتاۋ. قانداق بولدىكەن ۋەتەندىشىم، تارىخ دېگەن، زامان دېگەن، بىر ئىنسان بىر ۋەقەگە مۇناسىۋەتلىكلا ئەبەدىي ھال شۇ ۋەقە ئىچىدە ياشىمايدۇ. ئىنساننىڭ تۇرمۇشى ئۆزگىرىپ تۇرىدۇ، ھاياتىدىكى مۇھىت ئۆزگىرىپ تۇرىدۇ. خۇددى شۇ ئىنسانغا ئوخشاش دۆلەتنىڭ تەقدىرىمۇ شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. ئۆزگىرىپ تۇرىدۇ. دۇنيا مانا مۇشۇنداق. سىز ئادەم، مەيلى كىم بولۇڭ، ئارتىس بولۇڭ ياكى رول ئالغۇچى بولۇڭ، بۇ جەمئىيەتتە ياشايدىكەنسىز، سىز چوقۇم مۇشۇنىڭ ئىچىدە. شۇڭا بىر كۈنى ياخشى ئادەمسىز، بىر كۈنى يامان ئادەمسىز. مەسىلەن، ئالايلى، جۇ يۈنكاڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ نەزىرىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياخشى ئادىمى. مەسىلەن، خۇ جىنتاۋ دەۋرىدىكى ياخشى ئادەم ئىدى. ئۇ كىشى شۇ ياخشى ئادىمى، ياخشى ئەمەلدارى، ئۇيغۇرلارنى باستۇرۇپ، 2009-يىلى ھەتتا ئۇيغۇرلارنى تىرىك كۆمگەن كىشى جۇ يۈنكاڭ دېگەن كىشى ئىدى. ھازىر نەدە ۋەتەنداش؟ تا ئۇيغۇرلار ئۇلارنى ھېساب ئالىدىغانغا ئۈلگۈرەلمىدى. ئۈلگۈرەلمىدى، ئۇيغۇر ھېساب ئالىدىغانغا ئۈلگۈرەلمىدى. بۈگۈن ھازىر بېيجىڭدا چىنچىڭ تۈرمىسىدە جازا مۇددىتىنى ئۆتەۋاتىدۇ. بۇ تەقدىرنىڭ ئاغامچىسى ئىنتايىن ئۇزۇن ھەم تەقدىرنىڭ ياراتقان شارائىت مۇھىتلىرىمۇ ئىنتايىن كەڭ. لېكىن ۋاقتى كەلگەن ۋاقتىدا بۇ مۇستەبىت ھاكىمىيەتلەرنىڭ تەقدىرى مانا مۇشۇنداق رەۋىشتە، مۇشۇنداق تېزلىكتە ئاخىرلىشىدۇ ۋەتەندە. ھاياتىم دەيدەمدە، خۇ جىنتاۋ، سەن ئىستېپا بېرىسەن، پۈتۈن سەپ بويىچە ئىستېپا بېرىسەن. 4 يىلدىن كېيىن نۆۋەت خۇ جىنتاۋغا كەلدى. تۆتىنچى ئومۇمىي يىغىندا پۈتۈنلەي ئىستېپا بېرىشنى تەلەپ قىلدى. ياۋ شوجيا، 5-ئاينىڭ 22-كۈنى يوتۇپ ۋەتەنداش. بېيجىڭ گاڭگىراپ قالدى. يەنە بىر خەۋەر. جۇڭگو جەمئىيىتىدە ئىككى چوڭ مەسىلە ئوتتۇرىغا چىقتى. جۇڭگو كومپارتىيەسى راستتىنلا دەسلەپتىكى چاغلاردىكى بۇرچى ۋە مەسئۇلىيىتىگە دۇچ كەلدى. جاڭ سىنجيە، 5-ئاينىڭ 22-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر. پۈتۈن مەملىكەتكە ئۇقتۇرۇش قىلىندى. بارىڭغا دىققەت، ما خەۋەرگە ۋەتەنداش. شى جىنپىڭنىڭ كونا سىياسەتلىرى بىكار قىلىندى. باستۇرۇش ئۇيغۇرلارنى بىكار قىلىندىمۇ؟ جازا لاگېرى ئۇيغۇرلارنى بىكار قىلىندىمۇ؟ ئىچكى ئورگانلارنى كېسىۋېلىش، ئاپىرىپ ئەتكەس بازىرىدا سېتىش، قاراڭغۇ بازاردا سېتىش ۋە نورمال ئۆزىنىڭ ئىچكى بازىرىدا، يەنى كومپارتىيە ئۆزى بىلىدىغان بازاردا سېتىش، ئۇيغۇرلارنى قانغا بوياش، تىك تۇرغۇزۇپ، تىرىك تۇرغۇزۇپ ئوپېراتسىيە قىلىش. مۇشۇ سىياسەتلەر بىكار قىلىندىمۇ ياكى ئالدىمىزدا بىكار قىلىنامدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى. بۇ خەۋەرنى يازغان كىشى كىم ئىكەن دېسە، پۈتۈن مەملىكەت ئۇقتۇرۇش قىلىندى. شى جىنپىڭنىڭ كونا سىياسەتلىرى بىكار قىلىندى. بۇنىڭ ئىپادىسى قانداق بولۇشى مۇمكىن؟ گۇبېرناتور ما شىڭرۇي، مۇشۇ سىياسەت ساڭا يېتىپ كەلگەن بولسا، قانداق قىلىشىڭ مۇمكىن؟ جازا لاگېرىنى ئېچىشىڭ مۇمكىنمۇ؟ تۈرمىلەرنى قويۇۋېتىشىڭ مۇمكىنمۇ؟ بەلكى بۇلارغا جازا بەرگەن ھاكىمىيەتتىن ئاشۇلارغا نىسبەتەن نەپەقە، تۆلەم تۆلىشىڭ مۇمكىنمۇ؟ ئەمدى سەن، ما شىڭرۇي، مۇشۇنىڭغا دۇچ كەلدىڭ. زامان مۇشۇنداق ئۆزگىرىدۇ. تەرتىپ مۇشۇنداق ئۆزگىرىدۇ. سىياسەت مۇشۇنداق ئۆزگىرىدۇ. كىم نېمە دېسە، ئۇنى دېيىۋالىدىغان ۋاقتى بولىدۇ. كىم نېمە دېسە، دېيىۋالغان گېپىگە جاۋاب بېرىدىغان ۋاقىت، جاۋابكار بولىدىغان ۋاقىت كېلىدۇ. دۇنيا مانا مۇشۇ. شۇڭا بىر ئىنسان ئۈچۈن ئەڭ ئەقەللىي، ئەڭ ئەقەللىي بەلكى بۈيۈك ئەخلاقىي پەزىلەت ئۆزىنى تۇتۇۋېلىش. ئۆزىنى تۇتۇۋېلىش. ئەنگلىيەلىك پەيلاسوپ، زامانىمىزنىڭ پەيلاسوپى رۇسسېل ھوقۇق توغرىسىدا سۆزلىگەن كىتابىدا شۇنداق تەھلىل قىلىپ، ئۈچىنچى خىل كىشىلەر، مەكەن ھوقۇققا ھېرىس قىلىدىغان، ھوقۇققا ئۆزىنى ئۇرۇپ تۇرىدىغان ئۈچىنچى خىل كىشىلەر. لېكىن بۇ كىشىلەرنىڭ ئالاھىدىلىكى، ھوقۇققا ھېرىس قىلىدۇ، ھوقۇققا ئۆزىنى ئۇرۇپ تۇرىدۇ. ئۆزىنىڭ ئالدىدا كىم ھوقۇقدار بولسا، ئۇنىڭغا زەربە بېرىشكە، ئۇنى چەتكە قېقىشقا ئۇرۇنۇپ تۇرىدۇ. ئەمما بۇلاردىكى ئالاھىدىلىك، ئۆزى ھوقۇق سەھنىگە چىقىشنى خالىمايدۇ. ھەرگىز ھوقۇقدار بولۇشنى ھەرگىز خالىمايدۇ. ئۆزىنى تۇتۇۋالىدۇ. رۇسسېلنىڭ ھوقۇقپەرەسلىك توغرىسىدا سۆزلىگەن پەلسەپىسىدە مۇشۇ ئۆزىنى تۇتۇۋېلىش، دۇيشىڭ دېيىلىدىكەن خىتاي تىلىدا، ئۆزىنى تۇتۇۋېلىش، مۇشۇ خۇسۇسىيەتكە ئىگە ئادەملەرنى مەن ياقتۇرىمەن، قوللايمەن، ۋەتەنداش. شۇڭا ئىنسان ئالدىراپ كەتمەسلىكى كېرەك. بىر پەيتتە جاۋابكار بولۇپ قالىدۇ، بىر پەيتتە بىر سۆزنى قىلىپ قالىدۇ، لېكىن سۆز ۋە مەنىنىڭ ھەممىسىنى ئويلاپ تۇرۇپ قىلىشى كېرەك. بۇنىڭ ئەتراپىغا كۆرسىتىدىغان تەسىرىنى ئويلاپ تۇرۇپ قىلىشى كېرەك. كېيىن يىغىشتۇرغىلى بولامدۇ، بولمامدۇ، بىرەر ئاقىۋەت پەيدا قىلسا، بۇنى ئويلاپ تۇرۇپ قىلىشى كېرەك. ئاغزىمدىن چىقتى دەپ مەنمەنلىك قىلىپ قىلىۋەرسە بولمايدۇ. ئاۋۋال سەن ئوقۇغان ئوقۇش دەرىجەڭ قانچىلىك، قورساقتىكى ئىلىم، تەجرىبەڭ قانچىلىك، بۇنىڭ بىلەن ھېساب قىلىپ، ھېساب-كىتاب قىلىپ، جاۋابكار بولۇشنى ئويلاشساڭ بولىدۇ. قورساقتا ئۇماچنىڭ تايىنى يوق، قالايمىقان سۆزلىسەڭ بولمايدۇ. مەسىلەن، نېمە؟ ھىندى چىنى پىپل. ھىندى چىنى پىپل يەرنىڭ ئىگىسى دېگەن گەپ. سەن پالانى، سەن ھىندى چىنى پىپل دېدىڭ. سەن يەرنىڭ ئىگىسىمەن دېدىڭ. پالانى، سەن ھىندى چىنى پىپلنىڭ يىغىنىغا قاتناشتىڭ. سەن يەرنىڭ ئىگىسىمەن دېدىڭ. بۇ خاتا، سەن يەرنىڭ ئىگىسى ئەمەس. سەن يەرنىڭ ئىگىسى بولالمايسەن. سەن ھىندى چىنى پىپل دېدىڭ. شۇڭا سېنىڭ ئەدىپىڭنى بېرىش كېرەك. بۇنىڭ ئۆزى نېمە؟ كالتە قۇيرۇقلۇق تەنتەكنىڭ. كالتە قۇيرۇقلۇق تەنتەكنىڭ، كالتە قۇيرۇقلۇقنى بىلەمسىلەر؟ بىلىمەن. كالتە قۇيرۇقلۇق تەنتەكنىڭ پىكرى. قورساقتا ئۇماچ يوق. بۇ يەرگە كىرىۋالغۇچە ئاستا چىقىپ، دېڭىز بويىغا يېتىپ، ياز ئايلىرى كەلدىغۇ، دېڭىز بويلىرىغا چىقىپ، ئۆزۈڭنى ئاپتاپقا قاقلاپ، قىلىدىغان ئىشىڭ شۇ بولسۇن، ئەپەندىلەر. بۇ بۈگۈن مەن مىسالغا ئالغىنىم پەقەت ھىندى چىنى پىپل، تالاي بۇ خەقنىڭ قىلغان گەپلىرى، ۋەتەندىشىم. ھىندى چىنى پىپل، نېمە، ئەل رايىنى سىنايمىز، ۋاي ئاۋاز توپلايمىز، ئۇ قىلىمىز، بۇ قىلىمىز. مۇشۇلارنىڭ ھەممىسى يىغىپ ئېلىپ كەلسىڭىز، ۋەتەندىشىم، ئۇيغۇرنىڭ چەت ئەلدىكى دەۋا ئىشلىرىغا، بولۇپمۇ ۋاشىنگتوندا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بولۇۋاتقان دەۋا ئىشلىرىغا بۇزغۇنچىلىق قىلىش، توسقۇنلۇق قىلىشتىن باشقا مەسىلە ئەمەس. بۈگۈن مەن يەنە نېمە دېدىم؟ ۋاقتى كەلدى مانا. جۇڭگو كومپارتىيەسى دەسلەپتىكى ۋاقتى بۇرچىغا دۇچ كەلدى. بۇ جاڭ سىنجەننىڭكىكەن، بۇ تازا جايىغا چۈشمەپتۇ، شۇڭا تەھلىل قىلماي ئۆتۈپ كەتتىم سىزگە. بۇ نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر جۇڭگو كومپارتىيەسى كاپىتال تەرەپتە تۇرىدۇ. ئەمگەك بىلەن كاپىتالنىڭ مۇناسىۋىتىنى ھەل قىلالمايدۇ. ئەينى ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسى شۇنداق شوئار بىلەن ئىشچىلار پارتىيىسى، ئىشچىلار ھەرىكىتى دەپ ئوتتۇرىغا چىققان ئىدى. لېكىن ھازىرقى كۈنى كەلگەندە شى جىنپىڭ ھاكىمىيىتى پۇلى بار گۇرۇپپىلار، پۇلى بار شىركەتلەرنى قوللايدۇ، ئۇنىڭغا ئىشچى بولۇپ ياشاۋاتقان ئىشچىلارنى قوللىمايدۇ. دېمەك، بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسى ئەمگەك بىلەن كاپىتالنىڭ مۇناسىۋىتىنى ھەل قىلالمايدۇ. ئىككىنچى خىل سىنىپىي كۈرەش ئوتتۇرىغا چىقىدۇ دەيدۇ بۇنى. جاڭ سىنجې بۈگۈن ئويلىمىغان يەردىن ئوخشىمىغان بىر ماۋزۇ بىلەن كىرىپتۇ ئادەم. مەن سىزگە شۇنچىلىك كۆرسىتىپ قويدۇم بۇنى. لېكىن ما خەۋەر ئەمدى نېمە؟ ئەينەك تېلېۋىزىيەسىنىڭ خەۋىرى. پۈتۈن مەملىكەتكە ئۇقتۇرۇش قىلىندى. شى جىنپىڭنىڭ كونا سىياسەتلىرى بىكار قىلىندى. جۇڭگوغا ئالەمشۇمۇل بىر ئۆزگىرىش يېتىپ كەلدى. ما شۇڭرى، ئاڭلىدىڭمۇ؟ ئەنچۈەنتىڭ ئاڭلاۋاتىدۇ بىزنىڭ بۇ سۆزلىرىمىزنى، شۇلاردا سوراق قويساڭ بولىدۇ. ھازىر ئۇقتۇرۇش ئېلان قىپتۇ، ئۇقتۇرۇش ساڭىمۇ بار دە، ما شېڭرۇي. سېنىڭ ھازىر ئەڭ ئاخىرىدا قىلىۋاتقان غازىيلىق بەلگىلىك ئىشىڭ نېمە دېسە، ئۇيغۇر مەدەنىيىتىگە ھۇجۇم قىلىش. ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ئىپادىلىنىش شەكلى، ناخشا مۇزىكىسىغا ھۇجۇم قىلىش. ئۇسسۇل سەنئىتىگە ھۇجۇم قىلىش. ئۇسسۇل سەنئەتچىلىرى كىيىدىغان كىيىم-كېچەكنىڭ مىللەتكە خاس شەكلىگە ۋە مىللەتكە خاس كىيىنىش ۋە مىللەتكە خاس پاسونلىرىغا ھۇجۇم قىلىش. ھازىر ئومۇميۈزلۈك ھالدا سېنىڭ ما شېڭرۇي شىنجاڭ ئاپتونوم رايونىدا قىلىۋاتقان ئىشىڭ ئۇيغۇر مەدەنىيىتىنى يوقىتىش. سەنمۇ بۇنىڭغا جاۋابكار بول. بۈگۈن شى جىنپىڭ جاۋابكار بولغاندەك، ئەتە تەختتىن چۈشسۇن، سىياسىي سەھنىدىن چۈشسۇن، جۇڭگودەك بىر جەمئىيەتتە ھوقۇقىدىن ئايرىلغان ئادەمنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ شى جىنپىڭ ئەمەس، ئاۋۋال سەندەك ئادەملەر، ما شېڭرۇي، سەندەك ئادەملەر كۆرىدۇ. ھازىر شىنجاڭ مەدەنىيەت بازىرى دېگەن ھېلىقى تۈنۈگۈن مەن دېدىمغۇ، شۇنىڭ بەش-ئالتە پارچىسىنى ساقلاپ قويدۇم، بىر توختىلاي دېسەم ۋاقتىم يەتمەيۋاتىدۇ. بۇنىڭدا ئېچىۋالغىنىڭ ئۇ يەردە بىر شىركەت، بۇ يەردە بىر ماگازىن، ئۇ يەردە بىر دۇكان، بۇ يەردە بىر قۇرۇلۇش ئىشلەپچىقىرىش، بۇ يەردە بىر ئىشقا ئورۇنلاشتۇرۇش پونكىتلىرى. بۇ ئىشقا ئورۇنلاشتۇرۇش، ئىش تەلەپ قىلىپ، ئىش قىلىپمەن دەپ كېلىۋاتقاننىڭ ھەممىسى ئۇيغۇر. لېكىن ئۇنىڭ ئىچىدە بىر خىتاي يوق، مەن ئىش ئىزدەيمەن دەپ كەلگەن بىر خىتاي يوق. ئىشقا ئورۇنلاشتۇر دەپ كېلىۋاتقان ھەممىسى ئۇيغۇر. نېمىشقا ئۇيغۇر مۇشۇ كۈندە؟ كۆچمەن خىتايلار نېمىشقا ئىشقا ئورۇنلاشتى؟ بۇلارغا جاۋاب بېرەلمەيسەن، ما شېڭرۇي. مۇشۇ ۋىدېئو فىلىملىرىڭنى ھازىر قويۇپ بەردىڭ، شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ قارمىقىدىكى بىر گۇرۇپپا ياكى بىر پروگرامما ئىكەن، شىنجاڭدا مەدەنىيەت، سەنئەت كۆرگەزمىسى ياكى مەدەنىيەت، سەنئەت نېمىسى دەيدۇ؟ كۆرگەزمىسىدىن سىرت يەنە بىر نېمە دېدى. مەدەنىيەت، سەنئەت كۆرگەزمىسى. قويۇۋاتقىنىڭ شۇ، كۆرۈۋاتقىنىڭ شۇ. بۇنى بەلكى چەت ئەلگە ئېلىپ چىقىشىڭ مۇمكىن. چەت ئەلدىمۇ كىشىلەر قويۇپ بېرىپ، ئۇيغۇرلار مۇشۇنداق ياشاۋاتىدۇ، كۆردۈڭمۇ؟ مۇشۇ زاۋۇتلاردا ئۇيغۇرلار ئىشلەيدۇ. ياق، ئۇنداق ئەمەس. 10 زاۋۇت، 11 زاۋۇت ئوتتۇرىغا چىقارساڭ، ئۇنىڭ ئىچىدە يا بىر ئۇيغۇر ئايال كىشى، يا بىر ئۇيغۇر ئەر كىشى مۇشۇ شىركەتنىڭ باشلىقى دېگەننى ئېغىزغا چىقىرىپ قويسام، بەلكى بۇ زۆرۈرىيەت. ياكى شۇ شىركەت بار، ياكى ئۇ شىركەت يوق. ياكى شۇ شىركەت قۇرۇلغان، ياكى قۇرۇلمىغان، بۇ يوق. لېكىن بۇنىڭ توققۇزى خىتاي. بۇ خىتايلارغا پۇل نەدىن كېلىدۇ؟ مالىيەدىن بېرىلىدۇ. بۇ خىتايلارنى كىم ئورۇنلاشتۇرىدۇ؟ ئۇيغۇرىستانغا بۇ شىركەتلەرنى كىم قۇرۇپ بېرىدۇ؟ ما شىڭرۇي قۇرۇپ بېرىدۇ. ما شىڭرۇي ئورۇنلاشتۇرىدۇ. شۇنداق بىر ئىشخانىدا بېجىرىدىغان تۆت ئىشنى، بەش ئىشنى، ئالتە ئىشنى، بىر ئىشخانىدا بېجىرىدىغان ئالتە ئىشنى، ئالتە ئىشخانا قۇرۇپ، ئالتە كۆچمەن خىتاينى ئورۇنلاشتۇرۇپ، ئالتە كۆچمەن خىتايغا مائاش بېرىش. بىر تامغا بىلەن بىر ئىشخانىدا تاماملىنىدىغان ئىشنى مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇش مۇستەملىكىچىلىك ياكى ئاھالە نوپۇس مۇستەملىكىچىلىكى ياكى خىتاي كۆچمەنلىرىنى ئۇيغۇرىستانغا ئورۇنلاشتۇرۇش كۆچمەنلەرنى ئورۇنلاشتۇرۇش سىياسىتى. مانا شۇنى سەن شۇنى قىلىۋاتىسەن بۈگۈن. ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ئۆزگىرىش ئەمدى باشلاندى. تۇنا بۇنىڭ نەتىجىسى قانچىلىك بولىدۇ، ئالدىمىزدا كۆرىمىز. تېخى بۇ باشلىنىش، باشلىنىش ئەمەس، ما شىڭرۇي. دىققەت قىل جۇمۇ، دەھشەتلىك باشلىنىشلار بار. سەن قوبۇل قىلالايدىغان، ئايا ۋادا مايا دېيەلەيدىغان، بەلكى شۇ كۈنگە كەلگەندە ئايا ۋادا مايا دەيدىغان ئورۇنغا چۈشۈپ قالىسەن، ما شىڭرۇي. مەن بۇ گەپنى نېمىشقا قاتتىق قىلدىم؟ سەن ئۇيغۇر مەدەنىيىتىگە ھۇجۇم قىلىۋاتىسەن، ما شىڭرۇي. چۈشەندىڭمۇ؟ تا چاڭچىلە، خىتاينىڭ چاڭچىلى، ئۇيغۇرنىڭ چاڭچىلىدەك ئۇنىماي چىقىۋاپسەن سەن سەھنىگە، سەھنىگە. ئۇ چاڭچىلىنى كۆرۈشكە مەجبۇر بولغانمۇ ئۇيغۇر؟ بەلكى چاڭچىلىنى ئېيتىۋاتقانمۇ سەن مەجبۇرلىغان ئۇيغۇر؟ ما شىڭرۇي، مۇشۇلارنىڭ ھەممىسىگە جاۋاب بېرىسەن. ئەگەر بىر چاڭچىلەرنى تىياتىر ماۋۇ كۆرۈپ باق ئۇيغۇر دەپ ئۇيغۇرنىڭ قولىغا بەرسەڭ كاسسېتا شەكلىدە، ئۇيغۇر ئۇنى ئېلىپ ئۇ كاسسېتانى ئاپىرىپ تەرەتخانىغا تاشلايدۇ، ما شىڭرۇي. سېنىڭ چاڭچىلەڭنى كۆرۈپ ئولتۇرىدىغان مىللەت ئەمەس ئۇ ئۇيغۇر دېگەن. بىلدىڭمۇ؟ ما شىڭرۇي، مانا بۈگۈنكى لېكسىيىمىز مانا مۇشۇ، مۇشۇ توختىلىدىغان ئىشلاردىن شۇنىڭ ۋاقىت يەتمىدى، ۋەتەندىشىم. ھازىر يېقىندا بىر بۇ تەشۋىقاتنى كۈچەيتىۋاتىدۇ خىتاي ھازىر. ئۈچ پارچە تەشۋىقاتنى، تەشۋىقات قىلغان، تەشۋىقات قىلىپ ئىشلىگەن ئاشۇ پروگراممىنى ساقلىۋالدى. ئۇنىڭ ئۈستىدە ھازىر دەھشەتلىك كېلىۋاتقان يەنە بىر ئەھۋال نېمە دېسىڭىز، يىپەك يولى تۆتىنچى باسقۇچ دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى. يېقىندىن بۇرۇن ئۇنداق ئەمەس، يېقىندىن بېرى ھازىر ئۆزبېكىستان قىزغىنلىقى، خىتايلارنىڭ بەش-ئالتە پارچە فىلىم، ۋىدېئو فىلىم، ھۆكۈمەت تەرەپتىن ئىشلەنگەن ۋىدېئو فىلىم، شەخسىي خىتايلارنى ئەۋەتىپ ئىشلىگەن ۋىدېئو فىلىم، بىر قىسمىدا ئۆزبېكىستان ئۆزبەك قىزلىرىنى ۋە ئۆزبەك ئاياللىرىنى ھاقارەت قىلغان ۋىدېئو فىلىم. يەنە بىر تەرەپتىن ئۆزبەك جەمئىيىتىنى ھاقارەت قىلغان، مەسىلەن، قورسىقى تويمايدۇ، ئىقتىسادىي ئەھۋالى ناچار دېگەن ۋىدېئو فىلىم. يەنە بىر يەردە ئۆزبەكنىڭ تائامى ياخشى، تائامنى مۇنداق يەيدۇ، تائامنى مۇنداق ئېتىدۇ، مېھماننى مۇنداق كۈتىدۇ، توي-تۆكۈن قىلسا مۇنداق قىلىدۇ دەيدىغان مەدھىيە. بىر تەرەپتە مەدھىيە، بىر تەرەپتە چۆكۈرۈش. گەپنىڭ نوچىلى ئوتتۇرا ئاسىيادا نېمىشقا مۇشۇ كۈندە ئۆزبېكىستانغا قىزىقىپ قالدىڭ، ئەي خىتاي؟ ئۆزبېكىستانغا قىزىقىپ قېلىش، ئوتتۇرا ئاسىياغا قىزىقىپ قېلىش. نېمە ئىشىڭ بار؟ نۆۋەتتە ئوتتۇرا ئاسىيادا نېمە ئىشىڭ بار، خىتاي؟ بۇ تەرەپتە ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىنى يوقىتىش، ئۇ تەرەپتە ئۆزبېكىستاننى تاللىۋېلىپ، ئوتتۇرا ئاسىياغا سىڭىپ كىرىش. نېمە مەقسىتىڭ بار، خىتاي؟ لېكىن مەقسەتلىرىڭچۇ ئىشقا ئاشامدۇ ئاشمامدۇ ئۆزۈڭ ئويلاپ باقماي، بۇ مۇستەبىتنىڭ تەۋەككۈلچىلىكى. مۇستەبىت ھاكىمىيەتنىڭ خام خىيالى. سېنىڭ ۋەزىيىتىڭ، سېنىڭ ھازىرقى ئەھۋالىڭ قايسى چەككە يېتىپ كەلدى؟ بىلدىڭمۇ، بىلمىدىڭمۇ؟ سەككىز نەپەر سىياسىي ئىسلاھاتچى بىر گۇرۇپپا بولغانلىقىنى شى جىنپىڭ چۈشەندىڭمۇ، بىلدىڭمۇ، بىلمىدىڭمۇ؟ نېمە ئۈچۈن شۇنداق؟ ھازىر جاھان ساڭا نىسبەتەن قايسى تەرەپتىن كېلىۋاتىدۇ؟ كۆردۈڭمۇ، گولدېن دوم؟ گولدېن دوم راكېتادىن مۇداپىئە قىلىش سىستېمىسى. سېنىڭ تەۋەككەلچىلىك قىلىشىڭغا بەلكى ئۈلگۈرۈپ قۇرۇلدى دېگەنگە پۈتۈن يەر شارى. ئامېرىكا بۇ دۆلەتنى راكېتانىڭ ھۇجۇمىدىن قوغداش، شۇنداقلا پۈتۈن دۇنيانى راكېتانىڭ ھۇجۇمىدىن قوغداش. قەيەردە قالدى؟ سېنىڭ ھەربىي قوراللىرىڭ قەيەردە قالدى، جۇڭگو؟ جۇڭگو! ئۆزۈڭنى بىلىۋال، جۇڭگو. سەن ئەمدى پۇتى كىچىك تەتەيدەك يول ماڭىدىغان ئەھۋالدا قالدىڭ. شۇ يول پۇتى كىچىك تەتەي ماڭىدىغان يول بارمۇ يوقمۇ، ئۇنىمۇ ئويلاپ قوي. ساڭا شۇ يول بارمۇ يوقمۇ، ئۇنىمۇ ئويلاپ قوي، خىتاي. بىلەمدى يا؟